بخشی آپ کی مشہور ہے، کر دو کرم کر کرم کروا کرم، دونوں جہانوں میں رکھ شرم۔ سید حجویر مخدوم مرکد او پیر سنجر راہرم، خاک پنجاب از دم او زندہ گشت، صبح ما مہر از تبندہ گشت۔ شاہ است حسین بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین۔ سرداد نداد دست در